رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. قال فعلتها إذا وأنا من الضالين. إن شاء الله تعالى وحنكب الله بين آياتنا لباكنات إلى آيات الحزنات من سورة الشعراء. نبي الله موسى عليه السلام وحال الله دري إنه فرعون طبخ سبي ولالكي الله وضوء بلن قاضي إنه مغلي ونبات أول منين مالك فرعون طبخ السوشة لنا خب العالمين إذن صوت دري تاسو لها فرعون مالك ورب كله ديس إخبك لتيرو مالك ورب والغو برابتيني قفك مالك اللو دعوون يوحو آمسي هاي بالغا نحجلا ولي أوحو ياهي لغو الشيغة marka waxay kaga bilaabeen baahinta reer bani Israa'il xornimo siyaasida marka uu gartay fir'aawn muusu gartay wuxuu la wariyay ninkaas soo korinay soo adiga ma ahayn adigoo yar oo qursanaya macnaha waxan macna lahayn buu ka dhigay udmudana la joogtay wa fa'alta samaysay fa'alataka fi'lkaagi allati fa'alati fa'alta atkisay oo nin naga disay waan taadiguna meen kaafiriina baa tahay kuwa gaalada kamid tahay ruuga jeeda mid aan nicmadi aan ku galay yaa ka galay iga ma hadheegan wayday oo igu dalafto dadkiina iga laysay ama marka ku dheeda adiga la saldiin la ilaahay haysanin buu ka wada qala nabi ilaahay muusa xur faaltaha ah waa samayay waa aateeyso idan waqtigaas waana anigu marka waqtiga iyada amina baaleena kuwa lan samba kamid ahayo waxyi iima iman wax waxyi ma haynin cilmi ma lahayn mid kale feerti aan ninka ku dhuftay deeli deeli ma moodayni waxa weeye heerkaasi gaari isma lahayn yaani nima na qoon lahayn baa lahaa weeye macalli waqtiga aqoon ma lahayn muusa wuxuu rifacaltuha waa sameeyey sida ahaa sida ateeta waa jirta idan waqtigaas way jirtaa sidaasi waana anigu min adaaliina kuwa aan jaahiliinta oon cilmiga lahayn baan ka mid ah markaa wax waxyo lii waxyoodayna ma jiro feerkuna wax ma deli jirin fafarartu waan ka cararay minkum xaggiina ka cararay buu markaas sidaa sameeyey لما خفتكم مركان إذا كبقي فهو هذا اللي وحو إسي يكبر ربك حكما حكمت بإسي حكمت والنبي النمي الرسول لما نبي النمو إسي يعلم النافع وجعلني وحو إبيالي من المرسلين قوة الدرائي مركا عرب السيدي ورمائه لي إن السودر ما أهدى الله ما يسودري مركا جاهل وحبا أقوان بان أخا لكن هذا نبي نوانه رسول نوانه أريد أن أقول بالإيس وكادرين ina wax kuu sheego oo waxaad ku jirta aan kaa saaro yaa la isoo kaa diray berigaa horena imaydaan teela dhigani waa idin ka cararay wey macalli fafarartu waa ka cararay minkum xaddiina lama khiftukum markaan idinka baqay fawaawalii rabbi wuxuu isiiyey xukman xikmad iyo nabinimo wajacalani welibu wuxuu iga yeeleen mala mursaliina kuwa la diray marka fircoon markii horeysaba wuxuu u cadeeyey muuse إن رب إن رب تشيره رب العالمين لإله أو استجع هين أو حصاد درين وتلك تاس أشيء يسوع قد شكر سينا نعمة النعمة ويتمنها أدعو الله ذي سنة علي الدش هذا وصح هاتنا مع أن عبتها أدعو أضان صدي بني إسرائيل غير بني إسرائيل أضان صدي بركب عمان نعمة ويت سين لكن نعمة ماها أدور غير بني إسرائيل أضان صدي هل لنا كريه ذو حتر تي يرهب بني إسرائيل أرنا نوض أدون ستين نعمة تاسي معها سلقي بعد أدون ستين مدى كالي تربينا التربية سبت يوحا يقوك اللي في أدون ستين قوي سيئة على أدون ستين ولك واحد قيمة مالي ويلي نعمة تاسي قيمة مالي نكلية وهي أدو ترتي أد مقابل كأد أدون ستين كما بقول الله الكون أد أدون ستين أد أدون مكدقة تي انت هاد قيمة ليه ذي ويلي واحد قيمة مالي أبا يوجد بأي كورين لها ويلي معنا قدادان أدون ستين سلقي سيدة أقلين abaa iyo yidi bay kurin laha adiga aad doonimada waxa lagu kalifay marka kurida kurintaada uma baahnaa idan nicma ma aha waxa weey watilka taasi nicmatu nicma weey waa run tamannu aad ku galadaysatay calaayo dushayda waa nicmo in aadan idilin oo dib barbaarisay waa sax an abata ma an abata adigu aad doonsaday bani israayil ee bani israayil aad doonsaday isbarbardhig weey mar nin keligii 100,000 oo aad doonsatay isbarbardhig marka wax nicma ma leh فرعون مركي وأمه نشأت أي أو نبي موسى أمه نشأت أي
من الشيخ كان نبي مصاحبه كما سوقاده ان قيمه لهن مركو اوغادين فرعون من نجي نبي مصاحبه قيمه لهن قال فرعون وحيري وما رب العالمين عالمين رب قال وامح كسو دريت رب العالمين كو شيغي تي وامح ما با ماشي لا سوق لي ما دي جنسي قال لو ويديا جنسي ما هي ده لو لو ويديا marka wuxuu leeyahay rabbul alamin ka laftiisa muxuu yahay malaha sifadiisa maxay tahay mal oo ma bac isla deesay la tahay oo saahan ku yahay oo laqad alim fa ma anzala hawla illa rabbul alamin wa kimar hore lugu yahay waxa uu ka fircoon ila rabbul marka uu ogaa fircoon rabbul alamin ee dadka hortiisa sidii waxa rabbul alamin aqoonin oo isee kaliya ma calimtu lakum min ilahin ghayri bulay ilaha aniga ana hayna rabbul alamin ka sheegaysa ay waa maxay booyin معناه وفهم خبر سلمان بالبيادات وحكس ميسية وين معناه إذا فليش محيط هما قال فرعون وحيد وما رب العالمين عالمين ترب جيدا شيء يساوي وما حي قال النبي الله موسى وحيد رب السماوات السماء رب جيدي وين والأرض أرض رب جيدي وين يوم بينما أنت والحيس سماوين كأو تضرب ضع يوم خلقه وهو كل حسما يسنا حدقها يوم حيابها الله عاسا يرب وياه أن رب العالمين كان شيء أرض أرضا نباتك اللي حويانك يا بورا جيدا يا بضاها يا وحنا أرضا يا وحود حي هودة أو ضرورة يا شمبراء يا إن كنت بهداك من موقنين أبو وحي قينين أيانا في فرعون وقاد الله إلى وين معني جواب في بعض أن إن كنت موقنين بركة سيدي فرعون إيش آلي وحي أهي الله تاسو كسمي سوا حصيراتها من هبلتش وجا تاسو كرمي marka sifadiisii baa loo sheegay waa sifo la fiican sheegan kareen oo la ku doodi karo rabbul samaawaat anigu baanaa madin kara sidii nabi ibraahim ninkii yiri allah waxna u dilaa waxna u nooleeyaa marka sidaan baa waxna u dilaa waxna u nooleeyaa midan fircoon ma dhig kara aniga labteeda rabbul samaawaat baanaa madin kara waxa weeye fircoon waa rabbul masar weey oo la qirtabeen rabbul masar yahay qala marka muusa wuxuu rabbul samaawaat samada rabbi geeri weey anuu rabbul alamin ka sheegayaa wal arda arda rabbi geeri wal mabayna wa inta wadhaysa إن كنتم موقنين هجاتهين وذلك قادنا لهذا قال وحكولي لموسى فرعون لمن حوله كل هريريه ساتراتيشي ألا تسمعون ورمي إلى المغلى من كوالدي وحي عن سؤال بي قبل جوابكم ما إلا اللوفة دي بوفه دي وعمارا إلينا السؤال جواب كان الجواب هم بقوت المامية لعن إن ذي الدسك قد كارعين بيلي يليه قال فرعون وحولي لمن حوله الدسك هريريه ساتشوبي ألا تسمعون موهد المغلى وروح الشيء من يد المغلى أنه ألا رب العالمين بويدي رب السماوات بون إيش يعني؟ قالوا في المركلة خبكم خب جوي هو أنه رب العالمين كان شيء يعني خبكم إذا خب جنوي إذا كان عند الله مي ورب أبائكم أبا يوم رب جوي على ولينا يا خرائ تنا فرعون وحكوش السيادين إيشان تكيبا وحلاش يعني فرعون أنت كورس يا ربها أبي فرعون هذا ورب يعني أنت كورس يا ربها على قبر السنين marka iyaguna way garanayaan in dad fircoon abayogood uu la joogino abayogoodii hore uu iyagoo dhinteen marka baraar ba meeshii jira oo waa run ilaa abayogii hore rabbigii rabbigoodii xagee aaday haduu fircoon rabbi yahay fircoon rabbi uma aha marka way garanayaan in rabbi uu ahayn qaaluhu xuri rabbukum rabbigii weeye rabbul caalamiin ka sheegaya rabbu abaaykum abayogii rabbigiini weeye ala waliinay hore marka xaqiiqa waxay u hubaa abayogoodii la sameeyay oo haddana la laayay iyagana in la sameeyey bay garanayaan marka habbar arugeen weyn qaala wuxuu yidhi ninkii fircoon ahaa ina rasuulakum rasuulkiina alladii rasuulku usila ilaykum xaggiina loo diray la majnuun waagu waalan yahay buu sawuu iska duwayay idinka rasuulkiina buu leeyahay marka waalan yahay waalid wuxuu ku saarayay jawaabkii su-aasha weydiiyey igama jawaabin buu leeyahay meel kale buu baa u kiciyo waxa qoon marka waalibaa u geyn buu leeyahay nin waalan weyn buu leeyahay فرعون وحده إن رسولكم رسولكي إن الذي رسولكي أرسل الله ترى إليكم حقين الله مجنون أنه ألوان محاجة لوحة سؤالة بيقى من جوابه قال مركا وحده النبي الله موسى خب العالمين كأن شيء يا رب المشرق وأبريك الرب جيس يو المغرب قلبات كرب جيس وما بينه ما ينتهر لحيسا إن كنتم تعقلونك ووح فهمي هداتين سرع وقرتوين ما شاء رب السماوات ليجري samadi wax dhaqdhaqaaqa loo fahmi maayo ma dhaqdhaqaaqaysh marka waxay aamini karaan samadan inay iska taaganto dabeeca sabaysay maadaama dhaqdhaqaaq lahayn wuxuu ku baraarujinayaa nabii ilaahay muuse dhaqdhaqaaqa samada ka jira inay ku baraarugaan samadu inay wax socoto taayo lagu tasarrufayo oo xidigaha iyo dayaxa iyo qoraxda iyo soo baxaya ama dhacaya
oo soconayo isdaba maray marka samada dhaqdhaqaaq baa ka jiru leeyahay ka dhaqdhaqaaq ta ku tasarufay ka weeyar bul calamad hadii samada ay warkeen inaanay dhaqdhaqaaqayn samada way dhaqdhaqaaqay waa laga shaqaynay qaaluhu xul rabbul mashriq wa bariga rabbigiisi iyo wal maghribi garbaas وما بينما أنت ولا حيث إن كنتم تعقلون هداد قرنا إنسان وابط راعي لهيدين مركا حجدي ويكلم هذا مركا ويكلم ماسي حجدي ويكلم ماسي فبيتل ذي كفر ذي وكلم وهي مركي طب المشرق وكوش يعني إبراهيم وكي قول ماشي نواسيلي ويكلم ماسي مركا حاجي عوضه أنه قنا يا مركا قال وحل لين اتخذتها هداد يالت إلها إله غيري أنا غير كيئة لا جعلنك وحنكا يلي من المسيونين كو الا حباسه تقانو حبس غديباتد او لها كو اسو كلان كان دغوي مركا حبس بيشو حبس لا يقانو هاي وحا لا يغد قودن بو هاي انتو ددكا غيو غدكا لو ريد كو كو دمن جيري مركا كو وا حبس غا ادغو اتقاني ددكا لو خيلي جيري با كو غين بو ا وقبس باي مركا لفتهد او شيدان لي هي وقبس بايو horay buu seefta u qaadan lahaa hadii yani dhigani ku jirta seefta inta qatiiba marka gidina uu baahan jabeen anjabaad qudheer waa qabdac weyn fircoon sidii hore ma aha qalo filayn inta khata hadadi ya la ilaahan ilaahu qayri aniga qayr kay la jacalannaka waxan ka yeeli min almasjuniina kuwa la xabaasay baan ka yeeli xabsiga aad garanaysan wey qala nabiyyu ilaahi muusa wuxuu u dhimriyo wuxuu yiri atasjununi miyadi xabaasi ولو جئتك هدان كولا إمادة بشين شيء مبين وعاد فجعد واضحة وإن أنت شيئي عبدين يسهداء حتى الله إمادة ما يسكك حرور سوير نبي الله موسى الحقوق الشيء إلى أنه وحبي إلي نفرعون وهو شيء سسعونيس وهو الله صوت الله قادة إني أسمع وأرى بأن سوي مركا ما بقى يا نبي الله موسى بغضيني كما تبت لكن ورد مغينا يا دعوه استعمالا قال موسى وحولي أتحبسني ميادي حباسني يهو فرعون ليلة لو جئتك حتى هدان كولا إمادة في شيء شيء مبين نوعات قال فرعون حرفاتي به بل كالك إن كنت هداتها من الصادقين كور هنت شيء إلى معجزة هاي صور كور هنت شيء هدات كمتها بل كالك فاكين بو فرعون وحوية هدى حالده مالح بكم رئيس آيو وحيابه نفيلين بالولين مجمعين لنا شنبقوا نبى نبالتو تسراكيسي سعيد ومكاسال ويني إله كلا شريال ويني إلا كلا كده ده سايسد وتبر سبقه قال وحرفات الله كالي به معجزة الله كالي وحاة شيغي سموبين كاه إن كنت هدات هاي من السادق نكور هنتو شيغي قد هاي سوحا فالقاوو توري عساه وشي سيبو توري وشيبو هالكالي فإذا هي وابيضة صعبان المسوين مبين نوعب ومسهن مديس موقت خيالي أهين إلا سحر كوا خيال مس عضو مسهن مديس موقتوين ونزعوا سوسي بيده وقعته من جيده بكسوسي فإذا يبيضاء وبيضاء للناظرين عد إيغي صادم يعني ولا صوغ الدور ياوان وحالي دمركي وقوشي طوري ويأركي مستهي وأرقق حي إذا وحكى لما هيسا هابوين لو موسى قعنتها وحابنا قرانا إيسا هوا قعنتها ديبوين انتو هالكن قليل يضو استيمة سواعوا عليهم بصبح عدوة لباركيس وعواعد هذه استينشان وانا لقرانا إن فرسيو فمان هاي وانا قرانا فالقى عساه وقوشي بطوري فإذا يوابيض ثعبان المسا مبين نوعات ووحى الله وحى إتورينه دان ساء قرانيس ودن جينيس وذلقيس تبتلعه تلقف ما يافكون ونزع يده وقعنته من جيبه كسوسار يبكيس فإذا يوابيض بيضاء عاد للنادرين الددك إيغي أعاد ما يقران أيان معنى تدخل دنبا وده إيغي يوه قالوا حكير فرعون للملئ جماعاتي وحولوا هريره ساهي إن هذا منك إلا الساحر نورسا ساحر ويعليمنا أقويهنا يعني ما يريد في سحره سحر كويقان يريد وحور ربا أن يخرجكم منه إذن كسار من أرضكم دلتين بسحره سحر كيسا إذن كسار فماذا تأمرون محظم ريسا محاكوتا لله إذن بو أبودا ما تيبا هذا من إله نبدي وكسو الدقي أغو خير وحوق قال يا الله تشهد كل رب قوها وإله كلمه يدين لها وإله رب الثلية أصور دعاية وحوري ورني كان ساحر وين بوي يعني وحوص سالينا وحن هنا ندتكم معجزة وحن الأرك وأرق السحر سعادي كها إنه يهي لكن سحر كون لين هير سراكو يهي قال وحوكو للملايك واحدي وحوكو إلي جماعة دي حول هري ريسا إن هذا نكا لساحر ساحر ويعلمنا أقوهيهنا آد وحيقان يريد ولبا وحور ربا
أيخرجكم من إذا كسر من أرضكم للكينة يسيح لي إذا كسر للكينة قصدا ويذهب بطريقتكم المثلا وقيلها رجينا ولا في الدين تيني وعبت مرينا يدين عصب وطاع مركا في العنى هذا وقال الله ياسيري سيقول لن عادية أو تبرع اللهين مركا قول لي سيبوا الله تسنية وربك يسيبوا شيئا كيرين وعرف ماذا تأمرون محل أمر الله إذن بور بلطلية قالوا وحيرها أرجيه دبلك حالة دي سوية وخاوة ولاشي حالة دو دبلك وبعثوا دبين في المدائن مقالوين كبغطوية حاشرين كوصة عروريا يأتوك كولي ماذا بكل صحار سحر بدن كل عليم وقويانا سيدي سوكالا وحلو وطور هذه سيدة أشياء فرعون وصحر ياهد لأنكم صحارا لنا صور وصنو وكل ساحر يدور بقوله ساحر يكمانكم ساحر صور وصنو ولكم حظ بدن كل يوحو ترم هاي هذا صحر ياهد مركين صحر ياهد بقوله ذا نفهم سيين وكرنا دعيي حالة دي سدبلي أرجي حاله أرجيه أرجي حاله حالة دي سدبلي يسجي ولاسي حالة ده هالكاتو شو شوي هذا الكاتو شيء صعب ما يلكلو قليا أرجيه دبلي بيره من كان يوقعه ولاسي حالة ضالة وبعصدر في المدائن المجالوين يعني مملكة ده حاشرين قوة صغرورية يعني بليس بالله كلا دير ياهوي من بدر إلى أسوان إسكندرية يأتوك علي ما دام بكل صحار سحر بدن كل عليم وقيانا بكل ساحر عليمي سورة العرصات بكل ساحر يعني أمثلة موالغة ويخل صحار علم بدن ساحر بدن كل عليم وقيانا صور ربي أوه الله يسكينا بغرطو يلي مركبو الدري فرعون وحال الله وحي بليس في يوحي ونبو الدري فجمع الصحارة ساحرين تبال صور ربي لميقات يوم مال مدده بل قصوا أروريين معلوم اللي يقانه وما لنت النبي الله موسى قد في موعدكم يوم الزين أقول وما لنت فاستدى ويكسر الناس الضحى وقت برقع وإلا شكرا عددها برقى مدده النبي موسى قبنا ما شو والله سوء قامل جمع الصحراء ساحرين تي والله سوء أروريين لميقات يوم في مال مدده بل قصوا أروريين معلوم اللي يقانه هو ما لنت بلا هو يوم الزين وقيل للناس ذاتي وحلقوا ذاك بديها هل أنتم إذنكم مستمعون مكل ميسان معناه وحاوة التي سنة يا ورماشي نقاك هنا وهي ماشا هول باتي فيه ضغبغافة ورماشي نمحكتها قلت وهي ماشا ولا ذاكين هي وحلقوا قيل للناس ذاتي وحلقوا ذاك هل أنتم مستمعون ورما أورو ريسان وشركة متقيسان وحوين بعد عور شركة تقوي هكلا علينا ويكا ديقانتاي لعلنا نطلع السحارة ساحرين تينا زعنا السورة قلع إن كانوا هذيا هذان هم يقوا الغالبين خوات هذا ده هذا ساحرين تينا رعنا صورة قلها ماشي نجد كينا لي نجوجني قلتوا لنا قلنا بكوا حكف يعني ذين يجاهدين نتبع الحق حق راعنا هاد بعدي غالب نقطة فراعنا إني جهن بيعهاي هذا كمان شو بتشري تاسوه حين ساحرين تار راعنا هذي غالب نقطة لعلنا نتبع السحرة ورماشي نجد كينا ساحرين تينا رعنا صورة قلها إن كانوا هم يقوا الغالبين خوات كذا هذيهم شركي والله إيمانية فلما جاء السحرة ساحرين في مركي يمهدين شركي قالوا وحكوا لفرعون وفرعون وحكوا يلهدين أين لنا من نوصق نادي لأجر وخرش ملينا إن كنا هدانا هانو نحن أنقو الغالبين هو أتخاذ هدان نقو غالبا وجراء ملينا قال فرعون وحكوا نعم ها وجراء ذينهم وإنكم يدكونا إذا وقت قال من المقربين كوا لدوئيون مجلس كيغا لا تلياشي ذا نقو نحن ودن عسين waxaad noqonaysaa buu dheer tan lama u balan qaad marka de fircoon meeshii ka mareeyso wax walba marka uu bixin karaa wax ku helayo saxriintu waxay ahayn baa leeyahay 12 kun ama 13 kun ama 15 kun ama dhowr iyo 30 kun mid kasta ba haatee jamac qafiir ay ahayn dad aad u tiro badan bay ahayn oo da saaxir meedan oo mid waliba xadig u dahab soo mid meeyo ulbu wataa mid waliba oo sidaas oo kale falama jaa saxaratu saaxriintii markay yimaadeen قالوا وحي كل راد ان فرعون فرعون اين لنا من نوصل هذه الاجر الاجر وخرش ملانا ان كنا هدانا ان نحن نقوى الغالبين قوى اتكاره قال فرعون وحي نعمها اجر الليل هبوط واجر الحسابين وانت يبدونا وانكم يدكنا اذا وقتنا وحد نقول ان شاء الله من المقربين قوى الدويي قال لهم موسى وحي كيري القوا طورا ما في انتم يدكم من قوى توريسان iyaga waxay raadeen maadiga muuso hor soo hor masanaga toora waxa tooraysa tooray
marka in dadka la soo shiriyo oo muddo la qabto dadka oo dhan la isu keeno nabi ilaahay muusa dambay waahay in meesha uu shirku ku dhamaaday wada hadalku ku dhamaadaan fircoon dadka aan meesha joogin ilaahnimadiisu ka dhaadhicin lahaa laakiin magaalooyinka oo dhan meel walba laga yimaado aad bay dacwada dan ugu ahay maxay yeli hal mar uu fashilmay fircoon rabbinimadiisi rasuulni allanimadiisi qala lahum muusa waxay ku yiraahdeen qala lahum muusa muusa wuxuu ku yiri القول تورا ما شيئا أنتم بيكم القول عطورا إسلام بل وحون تورا فالقوا ويتورا حبالهم حركوا هذي يو عسيهم أولو هذي وقالوا وحيدهم يو عسكو كرسون بعزة فرعون فرعون عزة ساكفر دارنين إنا أن نقول نحن الغالبون قوات كامبانا وحي سكينين بهل يابن نوريو تبنكن أما اللواتنكن ومدول وطوح بينه وبين أبور وخيالها وضدك عنده سلقو السحري وحويه ويسكو كالسوانيهن مركا قالوا وحي فالقوة تورا الحبالهم حركوها دي يوعسيهم أولوها دي وقالوا وحي بعزة فرعون فرعون بان كردارا قل يوبا دار بينه قل يلوها توصل بينه فرعون بركديسة إنا نقول نحن غالبون كوات كان بارنها فالقا موسى ويتورا مركا سعروا عيون الناس واستراموهم بالسحر عظيم تكي بي أرقرقين سحر لياب ليلي مادين يخيل إليه من سحره ما أنها تسعى كذا سوك لك سحر وين بيكانين فالقى مصاوت رعتاه أشيسي فإذا هي وابيضة تلقف قرب سنة ما يأتكون واحد بين أبورتين خيالك يا ماشي سو كانين وهو البوسيلات النقبة بكدك سيو ماشي وابنا جه وين بيها جبالي وبلارا ومركاسات دي دوري يتوانكم وحي أيوذين بساسي داي مجمع كبيرة في مصر ورنبا اللوغم بالدقبتي وحي ورنبا way gurtay way urursatay ba khalas meel banaa baa la taagan yahay falqawu turay muusa muusa asahu si sifaydahi wabiyadu talqafu gurub sanaysa ama liqliqaysa baya tikuna wahid bana burtan fawn qiyas sahara saahirin ti wala kiday saajidin xalay sijidiyaad diday waxii ay arkeen baadido allah baadiday waxii arkeen mucjisada arkeen bay dhaatay ba sujuud bay la dhaceen ba waa midda ugu daran ninka fircoon la yiraahdo wixii hore oo dhan hadal buu ahaa ficil baa loo gudbay saaxiriintu isku soo haleeyay uu lahaa ee uu balan qaaday oo inuu ku guuleysan u maleeynay ilaa nin kaliya oo muuse la yiraahdo iyo haarun baa ka guuleysan marnaba ma lahayn adigoo kumaan kun saaxir keenay yaa sixir lagaa guuleysan marna kuma tala jirin fulqiya saxaratu saaxiriinti waa la tuuray macnaa xigmaddii arkeen bay dhaceen saajidiina xalay sijiisan yihiin qaaluu weliba waxay dhihiin أما نوره من رب العالمين عالمين ربي قديم الرومين رب موسى وهارون موسى هارون رب وضعها مر عد بكين شرك بكين بقلال كم بعد جيسنيس مرك رب العالمين مرك يرادين هذي رب موسى وهارون أين ده لهين فرعون وكف سير لها وأنيك رب جيشي يعني وأنيك ده لها أنا يشي جيده وده لها ها ده ده لها قالوا حين أمرنا برب العالمين بأن الرومين رب موسى وهارون موسى هارون رب قوضا قال وحجر فرعون أنتم آمنتم ميات رميسين له موسى ميات رميسين قبل أن آذن لكم أنون إذن إذنين معناه وصف علينا إن ولي أول إباق وطول الشابين مركا وحلي وحافي علي إناد إذا إذن طلبتان مركا أمان إذنين أمان إذن ديد معناه وحكوضا ووحد هريسي أبا بشينين إباه الربا إذا الآن مر هذا سمعتين أليق إيوسي من ويدين وحد هري إيوسي أبا بشين بو أهاب وكوذاين وإلانه قال الحلو آمنتم مره ميسين لهم موسى مره ميسين قبل أن أذن لكم إن كان إذي ديني كهر إنه موسى لكبيركم أضي نوي الذي معلم فيني علمكم إذن بري السحر سحرك إذن بري فلسوف تعلمون مرد بعد أن تولى وحليد كسمين معنا مركو ليمانون إذن بات سلا كل غاغنة واتشا ذروق تشتين وصاحبك مركو ربا إذن بري مركا قيد سحرا يوسق الله ربين إذن كانوا حبين بو إذن بري أما واتكوه الشيسين إنا كذا الحالة دون نقطة ياتكوه الشيسين بولي يعني مركا مردا بعد قال دون تاوحان إذن كسا مايين إنه لكبيركم أضييني ويان معلم فيني الذي كبير في علمكم السحر سحرك إذن بري فلسوف تعلمون مردا بعد قال دون وهذا البين هو عاد نبي موسى همسر بما يقاني سوى يربو كتغي dawd toban sano kama qala markaan qudheeda muddu joogay markaa isma bayaqaan cid taqaanaba ma jirtaa waa la soo daawasho doonanay
وحول لو قد عنا وان شرشري وان قوقين أيديكم كعمهن وارجلكم لقين من خلاف استبمر والله أصلبنكم وان إذن دلدلي أجمعين دمانسا صلبك وان روحي سيدا انت ما يلوره نكوية لقوقة مية سيدا سوق اللوره أما لسود دلدلوه والأساس عن إذن قريبون مالك قرآنكم مشيه إنه نكاسي كفلي حكم كاينه كفلي مشيه لكنه كفلي بالن لو قد عنا وان قوقين أيديكم كعمهن وارجلكم لقين من خلاف استبمر والله أصلبنكم وان إذن دلدلي وان إذن واري على جذوع النخل وان أجمعين الدمان تيسام دنتهين خلوا عيد الله ضير علينا لب مال وحدب مال الله ضير دواس علينا دو سيدا معها فاقضي ما أنت قاضيه إنما تقضي هذه الحياة الدنيا بينها إنا أنك إلى ربنا رب غيان منقلبون أقدومين بينا مركب وحانو تغينا بهدو الليها هذه بوحوي ودقيقة وحسولين يتفولي يعني كل يبوان لمن لهين marka hadaan diban lahayn dimashadi aan la ugu tagi lahayn way dilkuna waa ka ugu fudud in wax la dilay dimashooyinka dimashada karaadi meela la soo mariyo laakin dilku waa wax yar buu kugu dhaafalay markaana allah hore uga tagaynaa balay oo raxmadii allah no u tagayna marka wax dhibaato lagu ma haysiin waa iska sabrayna qaluu illaa dayra dibaato aleena dushayda maaha maxay yeelay inna anagu ila rabbina rabbiga ya habisan munqalibuna u gadoomayna inna anagu nadmuu waxa rajaynayna damcayna أن يغفر لنا ربنا رب قيو إنو النور دعف خضايانا قفت يدي يوما أفياتنا وحد نقوق السبتي محون نقول دعف بأن كنا إنا ننهي الدرسات أولا المؤمنين مؤمنين تكون أغوري خير قد وح مؤمن يكون أغوري وأنا لمؤمنين كالواكد سيو في ابن إسرائيل با مؤمنينها مالك دادك خير قد دعف أما دادك معشر كان يسوي يمت كوي أغوري مي إنا ننهي الدرسات بأن أرجين إنا النور دعفه ومسألة وين موكسح ورصيت بين غضيه ندمعه إنا نقول ندمعه حان دمعينا حجينينا أن يغفر لنا ربنا ربك يئن النور نافه خضايا قففك يقين أن كنا بأن كنا إنا نهي درتات ونقول نافع أول المؤمنين مؤمنين هو قرأي ووحينا هل كاسي حالة دي كل ماتي فرعون وافش المي ملك الدعوة دي سيدي بيسي سعتي فرعون وافشي لقاء دايقي هوسي سيدي بيسي سنده طبعاً سنة لباتن سنة مدة سيد الله وفرعون يؤون هذا الفسيلة وسعني مركي دم مركي مركي دبات هذه بدتي وربنا إسرائيل أيني حربان دونهن فنوي له موسى طريق الله سمعنا يا مركي ووحينا وحنو وحيو نقول أن لجنا ونفشقنا إلى موسى موسى أن أسري لقور أما قوري ديلني بعبادية دوما هيك إنكم ذكر متبعون والإنسان راعي دونهن كحاء marka waxa la yiri meesha badda aada la yiri xagga badda marka shaam bay ku socdaan Soomaa shaam marka midig bay ka mareen bahr qulzum bay soo aadeen xagga badda soo aadeen oo midig bay u soo leexdeen marka waxa la yiri wadadii way ka yarantay oo marka sa la yiri wadadii shaam wataas xageed nagu wadaa waxay ku daalay halkana la amray buu ku yiri xagga badda yaa la amray marka waa loo sheegay in laga daba iman doono loo sheegay marka hore dariiqada way ka yarantay baa la leeyahay marka aad iman baa yiri dariiqadan in naga luntay nabi ilaahay yusuf baa wuxuu ku ballamay in la qaado markii reeban israel guurayaan inay taabuudkiisi meed ku jiray qaadaan markaa suuri yaa ogo meel ku jirtaa islaam baa og baalay islaam yaa og baalay islaanti baa loo yeelay waxay leedahay inaan anu ku xukumayo kutusi maayo maxaad igu xukumi buu waxay tiraan jannada kugu weeliyo kugu jiro waa yahay marka meel biyo ku jiraan bay tusay biyo harqiyay sidi ii markii la dhuray hadana qosta taawus waal kala ga soo saar marka xadiis baa la sheegaya aha nabi ilaah muhammad kaleey salaatu wasalaam wuxuu soo martiyay nin feermiye ah oo meel degan buu nabiga iyo dad la socda soo martiyay ninkii waa soo dhaweeyay nabiga oo adigu wixii tabartiisa aha marka nabiga wuxuu yiri wax badan baad noo qabatay de wuxuu qabso maxaajadaadu waa maxay wuxuu yiri hal baad rabaa heeriyad heeriyadan oo kooreysan iyo fiye yaroon maana markaasuu yiri islaantii feerban israa'iil oo kale ma noqon weyday islaam taas waxay ku tiri buuri nabi muuse ilaa aan jannada kula joogo wax kale oo aan ku tusi mahayo markaasuu kale xataa ma noqon ala kulli xaal waxa weeye waalidi ka daba iman baa leydi marka meeshii bay tageen meydkii sanduuqii nabi uu ku jiray nabi yuusufna way qaadeen awxayna ilaa waxaanu waxyoona ilaa muuse aan asri guuri dheelni bicbaadi adoomahay innakum idinkum mutabacuuna waalidi soo raaceen marka mutabacuunada macnaha kulliga waa laga soo gaari doonaa wey itibaac waa gaarib
فارسال أبو الدري ويبحين مركا وعلى لي يحلين ويكام هذا واحد ألاف رب نبي كير جيسين وكالاتا جان مركا دم جيبي قال لقى السماين دونه وي أنبا بحين مركا مركا وحالة لي يا هابين نمدي نخطي واقو وما بريني ضروري يا وحباء اسكود دي واقو وابري واقو عيدا فربنا ويسوك يعني بقى للي أدو هدي الله سيبون بني وحالة لي كن ويسوك يعني أدو بغلال كن ويسكده يبقى رسول الله وحايا هاي لح بقالية صدواتا كن ما يلاها أصلا بايا هاي مركا يمسك سيود دقين لو رسيتا فروح بايا هاي مركا وحاوية هل كاسي مرين فرعون مركا وقدري أرسالة وقدري وفرين دري فرعون وفي المدينة مقالونكي حاشرين كوصة أروريا مركا ميل والبقيلة دي بقالوا اسكالتينتي أي وقت لها هستين باسكالتينتي يستعمالين إني فرضا هيد باسورة قلع وحي يعني بارينين اسكالتين توضع هاي يا سورة قلع فرعون وحي قدري فرين في المدينة حاشرين وحولا يلي مركا إن هؤلاء كواسي لشريدمة كوح ويقليلون ويردو وإنهم يقولون لنا أنك لقائدون ونك عريسيين بهذه الشهر ونك عريسيين لئي من أيان وإنه نقول الله جميع ددبانون هاي حالدون الدكتونو الله ذاكي كرين بان هاي معناه الحكومة ده وقليل وحبقة شهدا وادلقوا شهدا وادد دميسي كتير ودلقوا معناها تردو دميارا وليح بقولي تدباتن كن وحولي وادادا قيمة مهين مركو ليه وإنه لقائدوننا وحول ربا حالات دلد عدي وحربة أشيري كبتئين اي تايبوا قبا هذه حالة إنه مدع صوب نقطة ده ماشي لقى عادينها ويكو أتكان لها بس هو عادي وكان لقى يوم عليه ولا قد بوحم ويكوك عشرينه سيدي وكانوا ما نقص خلص عنا أنا بقول وحنا نهدت سيدي الدكتور نضل حالي كرام الله خياني كرام من هندولي يعني قال فرعون وفجر إن هؤلاء كواس لشدمة قاحوية قليلون يس وإن أنا قلنا اللقاء وإنهم يبون اللقاء دون لنا وينك عريسيين يعني ولي قد بوحنا على قليا ويلي ما دوا واحد دول لئا وإن أنا قلنا الله جميع جمع بانو نحاجدون آدي الدكتون بانو هاي فطنقة والخيان كرين فأخرجناهم الله وانكسر فيقولي من جنات بيرو وعيون إلى بيئة إيو كنوز كيد مالية دير إيو مقام قوري قريوه أداد دون تدقان كريم ونسان برواقا ودني الأردن يا دنعيه صوردن باو حكي البيت باسدا وتسنيت نبصر ودن قبل هان مركي لقاط إلى اللي هي ثمن قعم بيلا ذهني ما يتدبر قعم ولا يالي وادنيل أو قعم والبجوني دي سلام بيرت مركها سافر واقدي محل بكبر ذاته أو ماشي مركها مقام هو حوي وجريه هيد الجناين أفيون أو كلام قال ذا اللي رسل لي جوضة هاي وأنا لقيت سار سبب كاس الله سار إني يجيب بني إسرائيل كذب وتجار الله سبب كاس السمية فأخرجناهم وانكسر من جنات بيرة هي وعيون لاجبية وكنوز كيد مالية دين إيوه مقام دقان كريم وناسان الراحلة يعني أثار رجو ألا ليه سبحانه وتعالى كذلك الأمر كذلك حالة سيدة سول ساسة ولا عدوين وحقها وورثناها ربنا سلال واندح الفيني وورثناها أرض دي أرض مصر واندح الفيني بني إسرائيل واندح الفيني ومركي إيشو قدبين شام إيشو قدبين وأرض فلسطين جمادين فير فرعون هلاك سمين دب يوقف سدن مصر ابن إسرائيل أمام القاضي دين توري فكرة هذي بكفة فيان ويجع حكومة شروكة لشريوان كذلك الأمر كذلك حالة السداون وورثناها أرض مصر وان دحسيني بني إسرائيل ما دحسيني حالة مركة الكامريسي فأتبعوهم فرعون ابن إسرائيل ويكذبت تغين مشرقين وابرق ويكذبت تغين معناها ويقارين وين مقالة الصومالية كونفورتا دوكو يلا دوكو كدبتك يسوق قاعدين بكدبتك مركو يسوق ويكدبتك المعنى هدو حوي ويسوق قاعدين وين فاتبعوهم ويقارين مشرقين حالا يوابري شوقان بيقارين فلما ترى الجمعاني لما ديك فوحد مركي يسكن فيهم مصوحة يلادين إنا لم يدركونا ولا وانا لصوال عليه واقوة حقا له بابرس ويلقى أوشا مركب مركا كله فلما دي وعلى رمائن اللي يسلسه قوه إلا أن هذه انت بدأ أي مرام بدي أفكر كلا هاي سفه فرعون كسوها قاقان وي كتشوك سنة وشكيل هاي هكذا بمر يبالي لي هذا عبالي لي يعني كتشوك سنة الله سبحانه وتعالى